سلامونه، فضلم د بلجیم څخه تاسو ته د هالندي ژبې درسونه وړاندې کوم. نن زموږ موضوع ده Tijd en Datum، وخت او تاریخ. رځو اولې جملو ته. later، بعد کې. ochtend، سحر. morgenochtend، سبا سحر. middag، ماسپښین. avond، ماښام. nacht، شپه. vandaag، نن. gisteren، پرون. eergisteren، بل پرون. morgen، سحر. deze week، د دې هفتې. vorige week، تیره هفته. volgende week، روانه هفته. deze week، دا هفته. vorige week، تیره هفته. volgende week، روانه هفته. deze maand، دا میاشت. vorige maand، تیره میاشت. volgende maand، روانه میاشت. deze maand، دا میاشت. vorige maand، تیره میاشت. volgende maand، روانه میاشت. dit jaar، دې کال ته. afgelopen jaar، تیر کال. volgende jaar، روان کال. dit jaar، دا کال. afgelopen jaar، تیر کال. volgende jaar، روان کال. hoe laat is het؟ څو بجې دي؟ het is 3 uur. 3 بجې دي. het is 5 voor 3. 5 دقیقه 3 بجې دي. het is half 3. 2:30 بجې دي. half 3 یعنی 2:30 بجې. het is kwart over 3. پاو باندې 3 بجې دي. kwart پاو باندې ته وایي. over یعنی ور باندې. kwart voor پاو کم. het is kwart over 3. پاو باندې 3 بجې دي. het is kwart voor یعنی مخکې. voor 3 پاو کم 3 بجې دي. 1 minuut یوه دقیقه. 1 uur یو ساعت. 1 dag یوه ورځ. 1 week یوه هفته. 1 maand یوه میاشت. 1 maand یوه میاشت. 1 jaar یو کال. week dagen د هفتې ورځې. maandag دوشنبه. dinsdag سهشنبه. woensdag چهارشنبه. donderdag پنجشنبه. vrijdag جمعه. zaterdag شنبه. zondag یکشنبه. zaterdag او zondag دا په ویکند کې حسابیږي. د ماندن میاشتې. ینواري اوله میاشت. فبرवरी دویمه میاشت. مارت دریمه میاشت. اپریل څلورمه میاشت. می پنځمه میاشت. یوني شپږمه میاشت. یولی اوومه میاشت. اګوستوس اتمه میاشت. سپتامبر نهمه میاشت. اکتوبر لسمه میاشت. نوامبر یولسمه میاشت. دسامبر دولسمه میاشت. مننه د لیدو نه دوستانو. که ما درس مو خوښ وي حتما ما ټیک ټاک او یوټیوب ځان سره فالو کړئ. خدای پامان.